ڪيئن چين نڀائي آ. ڏسو يار ياري ڪيئن چين نڀائي آ. رکي رب تن ۾ ڪيڏي ته وفائي آ. رکي رب تن ۾ ڪيڏي ته وفائي آ. ڏسو يار ياري ڪيئن چين نڀائي آ. ڏسو يار ياري ڪيئن چين نڀائي آ. رکي رب تن ۾ ڪيڏي ته وفائي آ. يار جي هو جهوليء ۾ سهڻو ستل غار ۾. سڀئي سبحان الله. محبوب چيو، محبوب چيو پوء غار ۾ ٿو مون کي اچي آرام. صديق چيو سهڻا سهڻو ڀل جهول ۾ هي جاڳيل رهندو غلام. ڏئي پير ويٺو سوراخ ۾ صديق پنهنجو تمام. شهزادا صبح ۽ شام پيو شعر لکان مان شان ۾. نانگ اچي نانگ اچي صديق جو پو پير پٽڻ آ لڳو. صديق تڏهن به هيڏي هوڏي تر به ڪو نه لڏيو. زهر چڙهڻ سان پگهر هلي سڄڻن جي مٿان آخر جو جاڳي محمد مصطفيٰ صديق کان آ پڇيو، ڪهڙي ٿي تڪليف جو پگهر آ جاري ٿيو؟ شهزادا صديق هو چوٽ وفا ۾ واه واه. شان صداقت صديق اڪبر ابوبڪر صديق جي منڪرن تي ابوبڪر صديق جي منڪرن تي. صديق چيو صديق چيو هن پير ۾ ڪنهن شيء چڪ وڌو. محبوب چيو صديق کي تون پير هٽاء پنهنجو. پير هٽائڻ سان وڏو نانگ ٿي ظاهر پيو. لب لڳڻ سان پير جو هر درد صفا دور ٿيو. نانگ کان عربيء پڇيو صديق کي ڇو ڏنگيوئي؟ نانگ چيو محبوب کي من ماندو اوهان لئه هو، رستي نه ملڻ جي ڪري مان ٿي پيو هيس چريو. نانگ پنهنجي عشق جو اظهار نبيء سان ڪيو، هر چيز سڃاتو هو شهزاده محمد مير کي. يار جي هو جهوليء ۾، سهڻو ستل غار ۾، نانگ جا جنهن ڏنگ سٺا پرينء جي پيار ۾. نانگ جا جنهن ڏنگ سٺا پرينء جي پيار ۾، پوڙهي پنهنجي پيار جي، پوڙهي پنهنجي پيار جي، ڪئي انتهائي آ، پوڙهي پنهنجي پيار جي، ڪئي انتهائي آ، رکي رب تن ۾، ڪيڏي ته وفائي آ. عدالتي طور آيو. عدالتي دور آيو سهڻي جي يار جو. راتو ڏينهان ذڪر هليو دين جي سينگار جو. راتو ڏينهان ذڪر هليو دين جي سينگار جو. محبوب جا ڳوٺاڻا. محبوب ڪريم جا ڳوٺاڻا صديق عمر عثمان علي بڻيا راڄ سموري جا راڻا صديق عمر عثمان علي. مان ساري حياتي ڪيڏا ته ڀلا ٿا نانء لڳل صديق عمر عثمان علي. روحن کي صفا موهي ٿا وجهن صديق عمر عثمان علي. مان ساري حياتي دل سان هجان پل ڀي نه انهن کان ڌار ٿيان دنيا ۾ وري جي موٽي اچن صديق عمر عثمان علي. عدالتي دور آيو. راتو ڏينهن ذڪر هليو دين جي سينگار جو، راتو ڏينهن ذڪر هليو دين جي سينگار جو. سڄي دنيا جوان جي، سڄي دنيا جوان جي مڃي سربراهي آ، سڄي دنيا جوان جي مڃي سربراهي آ. رکي رب تن ۾ ڪيڏي ته وفائي آ، رکي رب تن ۾ ڪيڏي ته وفائي آ. سهڻي جي فرمان جي رکي لڄ يار آ، چولي کي بچائي پاتو شهادت هار آ، چولي کي بچائي پاتو شهادت هار آ. تلاوت يار ڪندي ياري به ملهائي آ. تلاوت يار ڪندي ياري به ملهائي آ. رکي رب تن ۾ ڪيڏي ته وفائي آ، رکي رب تن ۾ ڪيڏي ته وفائي آ. ڏسو يار ياري ڪيئن چين نڀائي آ، رکي ڏسو يار ياري ڪيئن چين نڀائي آ. رکي رب تن ۾ ڪيڏي ته وفائي آ، رکي رب تن ۾ ڪيڏي ته وفائي آ، رکي رب تن ۾ ڪيڏي ته وفائي آ. ننڍڙي ڄمار ۾، ننڍڙي ڄمار ۾ ياري جنهن قبولي. سڀئي سبحان الله. اڄ تائين هلي جنهن مان نسل رسولي، اڄ تائين هلي جنهن مان نسل رسولي. پياري پنهنجي ذات جنهن سيد سڏائي آ، پياري پنهنجي ذات جنهن سيد سڏائي آ. رکي رب تن ۾ ڪيڏي ته وفائي آ. او صحابه جي